اسلام علیکم ناظرین، روبی نیوز کے ساتھ میں محمد اختر. سب سے پہلے نظر ڈالتے ہیں سرخیوں پر. طلبہ اور اولیاء طلبہ کے ساتھ داخلوں کے معاملات میں دھوکہ دہی کرنے والا دھوکے باز نارتھ زون ٹاسک فورس کے ہاتھوں گرفتار، 21 کیسز میں ملوث ہونے کا اعتراف. راجندر نگر پولیس نے 2 سارقین کو کیا گرفتار، 6 لاکھ روپے مالیتی اشیاء برآمد. پہاڑی شریف پولیس اور ایس او ٹی نے کی مشترکہ کارروائی، 5 کلو گانجہ ضبط، 2 افراد گرفتار. وزیر اعلیٰ کے سی آر نے ضلع کریم نگر کا کیا دورہ، مختلف آبپاشی پروجیکٹس کا معائنہ، ترقیاتی کاموں کا لیا جائزہ. فہرست رائے دہندگان میں تفصیلی تبادلے خیال، چیف الیکٹرل آفیسر نے سیاسی جماعتوں کے نمائندوں کے ساتھ منعقد کیا اجلاس، فہرست سے ناموں کے اخراج پر نمائندوں نے جتایا اعتراض. اب خبریں تفصیل سے. وزیر اعلیٰ کے چندر شیکھر راؤ نے اپنے دورے کریم نگر کے دوران کسانوں کی لاکھوں ایکڑ پر مشتمل اراضی کا جائزہ لیا، جسے سیراب کرنے کے لیے حکومت نے اقدامات کیے تھے. علاوازی وزیر اعلیٰ کے چندر شیکھر راؤ نے مڈا گڑا پروجیکٹ اور کنا پلی پمپ ہاؤس کے علاوہ کئی ایک بریجز کا بھی تفصیلی دورہ کیا. بعد ازاں محکمہ آبپاشی کے عہدیداروں کو وزیر اعلیٰ نے ضروری ہدایتیں بھی جاری کی. وزیر اعلیٰ کے سی آر نے اپنے دورے کے دوران ایریل سروے بھی کیا. وزیر اعلیٰ کے چندر شیکھر راؤ نے ضلع کریم نگر اور دیگر اضلاع کے دورے کے دوران کسانوں کی لاکھوں ایکڑ اراضی کو سیراب کرنے کا جائزہ لینے کے لیے مڈا گڑا پروجیکٹ، کنا پلی پمپ ہاؤس اور کئی ایک بریجز کا تفصیلی طور پر دورہ کیا. بعد ازاں آبپاشی کے اعلیٰ عہدیداروں کو ضروری ہدایتیں بھی وزیر اعلیٰ نے جاری کی. ان کے ہمراہ وزیر فائنانس ای راجندر، وزیر آبپاشی ہریش راؤ، ٹی آر ایس رکن پارلیمنٹ ونود اور دیگر بھی موجود تھے. وزیر اعلیٰ کے چندر شیکھر راؤ نے عہدیداروں کے ہمراہ ایریل سروے کرتے ہوئے بھی تعمیری کاموں کا جائزہ لیا. نائب صدر جمہوریہ ہند وینکیا نائیڈو نے ذرائع کے مطابق 8 دسمبر کو حیدرآباد پہنچتے ہوئے این ایم ڈی سی کی ڈائمنڈ جوبلی تقریب میں شرکت کرنے کے بعد وشاکھاپٹنم کے لیے روانہ ہوں گے، جہاں پر آندھرا یونیورسٹی کی تقریب میں وہ شرکت کریں گے. نائب صدر جمہوریہ ہند کے دورہ حیدرآباد کے پیش نظر ٹریفک انتظامات کیے جا رہے ہیں. نائب صدر جمہوریہ ہند وینکیا نائیڈو ذرائع کے مطابق 8 دسمبر کو حیدرآباد پہنچتے ہوئے این ایم ڈی سی کی ڈائمنڈ جوبلی تقریب میں شرکت کرنے کے بعد وہ وشاکھاپٹنم روانہ ہوں گے، جہاں پر وہ آندھرا یونیورسٹی کی تقریب میں شرکت کریں گے. نائب صدر جمہوریہ ہند وینکیا نائیڈو سلپا کلا ویدکا میں 9:55 پر ڈائمنڈ جوبلی تقریب کا افتتاح عمل میں لائیں گے اور خطاب بھی کریں گے. نائب صدر جمہوریہ ہند وینکیا نائیڈو کے دورہ حیدرآباد کے مدنظر ٹریفک پولیس کی جانب سے ٹریفک انتظامات خصوصی طور پر کرنے کی ذرائع نے اطلاع بھی دی ہے. وزیر برخی جگدیش ریڈی نے بتایا کہ ٹی آر ایس ریاست میں برسر اقتدار آنے کے بعد وزیر اعلیٰ کے چندر شیکھر راؤ کی قیادت میں نہ صرف برقی قلت پر قابو پانے کے لیے اقدامات کیے گئے، بلکہ شہریوں کو 24 گھنٹے اور کسانوں کو 9 گھنٹے برقی سربراہ کرنے کے بھی اقدامات میں حکومت نے کامیابی حاصل کی ہے. انہوں نے بتایا کہ مستقبل میں کسانوں کو بھی 24 گھنٹے برقی سربراہ کی جائے گی.
وزیر برخی جگدیش ریڈی نے بتایا کہ ٹی آر ایس حکومت نے ریاست میں برسر اقتدار آنے کے بعد وزیر اعلیٰ کے چندر شیکھر راؤ کی قیادت میں نہ صرف برقی قلت پر قابو پانے کے لیے اقدامات کیے ہیں بلکہ شہریوں کو 24 گھنٹے اور کسانوں کو 9 گھنٹے برقی سربراہ کرنے کے اقدامات میں کامیابی بھی حاصل کی ہے۔ انہوں نے بتایا کہ مستقبل میں کسانوں کو بھی 24 گھنٹے برقی سربراہ کی جائے گی، جس کے لیے 4 روز تک کسانوں کو 24 گھنٹے برقی سربراہ کرنے کا آزمائشی مرحلہ کامیاب رہا۔ انہوں نے بتایا کہ سابق کانگریس دور اقتدار میں ریاست میں گھنٹوں برقی کٹوتی کی جاتی تھی۔ چیف الیکٹورل آفیسر انوپ سنگھ نے سیکرٹریٹ میں ریاست کی تمام سیاسی جماعتوں کے نمائندوں کے ساتھ ایک اجلاس طلب کرتے ہوئے فہرست رائے دہندگان میں تفصیلی طور پر تبادلہ خیال کیا، جبکہ اس اجلاس میں مجلس رکن اسمبلی سید احمد پاشا خادری اور مجلس رکن خان ساز کونسل امین الحسن جعفری نے بھی شرکت کی۔ ریاست تلنگانہ کے نئے چیف الیکٹورل آفیسر انوپ سنگھ نے سیکرٹریٹ میں ریاست کے تمام سیاسی جماعتوں کے نمائندوں کے ساتھ ایک اجلاس منعقد کیا اور فہرست رائے دہندگان پر تفصیلی طور پر تبادلہ خیال کرتے ہوئے ریاست کے 36 اسمبلی حلقوں کی حال ہی میں جاری کردہ فہرست رائے دہندگان سے عوامی نمائندوں کو واقف کروایا۔ اس اجلاس میں ٹی آر ایس، کانگریس، ٹی ڈی پی اور بائیں بازو جماعتوں کے نمائندوں نے شرکت کرتے ہوئے فہرست رائے دہندگان میں لاکھوں کی تعداد میں ناموں کے اخراج پر اعتراض کیا، جبکہ مجلسی رکن اسمبلی سید احمد پاشا خادری اور رکن خان ساز کونسل امین الحسن جعفری نے اجلاس میں شرکت کرتے ہوئے رائے دہندوں کے ناموں کو بڑے پیمانے پر فہرست رائے دہندگان میں سے خارج کرنے پر اعتراض کیا۔ نارزون ٹاسک فورس ٹیم نے باوسوق اطلاع اور متاثرین کی شکایات پر کارروائی کرتے ہوئے طلبہ اور اولیاء طلبہ کو مختلف قسم کے جھانسے دینے والے ایک جعلساز کو گرفتار کیا۔ ڈی سی پی ٹاسک فورس کے مطابق 38 سالہ اے اروند عرف گپتا عرف اروند عرف ارجن کو گرفتار کیا گیا، جو جعلی کنسلٹنسی چلاتے ہوئے انجینئرنگ، میڈیکل و دیگر کورسز میں داخلہ دلوانے کا جھانسا دے رہا تھا اور تقریباً 30 لاکھ کے تغلب میں ملوث پایا گیا۔ ملزم نے 21 کیسز میں ملوث ہونے کا اعتراف کیا ہے، جبکہ 5.5 لاکھ روپے نقد رقم اس کے قبضے سے برآمد کی گئی۔ اراکونڈا اروند کمار الیاس گپتا الیاس سیٹو الیاس اروند گپتا اے کے گپتا ارجن گپتا پیری تنخی اتنا انجینئرنگ گریجویٹ ایکچوئل چپالے తర్వాత ఏం చేసింది తను కొద్ది రోజుల తర్వాత ఈ యొక్క ఇంకనే ఇంటర్మీడియట్ అయిపోయిన తర్వాత స్టూడెంట్స్ చాలామంది ఈ ఇంటర్మీడియట్ చైతన్య తర్వాత నారాయణ ఇట్లా ఇంజనీరింగ్ ఈ ఇంటర్మీడియట్ అయిపోయిన కాలేజీ నుంచి లిస్ట్ తీసుకొని వాళ్ళని కాంటాక్ట్ చేయడం, సైన్స్ వాళ్ళని అయితే ఎంబీబీఎస్ సీటీ ఇప్పిస్తారని లేదా మ్యాథ్స్ వాళ్ళని అయితే ఇంజనీరింగ్ సీటీ ఇప్పిస్తారు వేరియస్ కాలేజీలు అని చెప్పి ఇతను ఫస్ట్ వెలుగులోకి వచ్చింది ఎప్పుడంటే 2005లో జూబ్లీన్స్ పోలీస్ స్టేషన్స్లో ఇది పెట్టిండంట అపెక్స్ అని చెప్పి, ఇది డివిజన్ ఆఫ్ శ్రీ రాజరాజేశ్వర ఎడ్యుకేషనల్ సర్వీసెస్ ప్రైవేట్ లిమిటెడ్ అని చెప్పి పెట్టిండి దీన్ని ఫస్ట్, ఏ గేట్వే టు ఎడ్యుకేషన్ అండ్ క్యారీర్స్ అని ఇక్కడ జూబ్లీన్స్ పోలీస్ స్టేషన్లో పెట్టి 2015లో పెట్టినప్పుడు అక్కడ ఈ సీట్స్ ఇప్పిస్తానని చెప్పి చాలామంది దగ్గర డబ్బులు తీసుకోవడం జరిగింది. తర్వాత వాళ్ళకి సీట్లు రాకపోయేసరికి వాళ్ళందరూ వచ్చి కేసులు పెట్టిండ్రు. జూబ్లీ హిల్స్ పోలీస్ స్టేషన్లో 9 కేసులు నమోదైనాయి ఆయన మీద ఎప్పుడో 2015లో. అప్పుడు వాళ్ళు అరెస్ట్ చేసిండ్రు, మళ్ళీ బెయిల్ తీసుకొని వచ్చేసిండు బయటికి. వచ్చిన తర్వాత 2016లో మళ్ళీ పంజగుట్టలో పెట్టిండు ఆఫీస్. ఏమని, నోబల్ గ్లోబల్ ఎడ్యుకేషనల్ సర్వీసెస్ ప్రైవేట్ లిమిటెడ్ పంజగుట్టలో 2016లో పెట్టి అక్కడ కూడా ఎంబీబీఎస్ ఇప్పిస్తామని చెప్పి, తర్వాత ఇంజనీరింగ్ సీట్స్ ఇప్పిస్తాం వేరే కాలేజీలల్లో, మేనేజ్మెంట్ కోటాలు ఇప్పిస్తాము లేదా ఎన్ఆర్ఐ కోటాలు ఇప్పిస్తామని చెప్పి అక్కడ కూడా చాలా డబ్బు కలెక్ట్ చేసిండు. అక్కడ పంజగుట్ట పోలీస్ స్టేషన్ పరిధిలో 8 కేసులు నమోదైనాయి. ఆ 8 కేసులలో 2016లో అరెస్ట్ కాబట్టాడు, జైలుకి వెళ్ళిపోయి మళ్ళీ బయటకు వచ్చేసి 2015లో మా బేగంపేటలో కొత్తగా పెట్టిండి క్యారీర్ గేట్వే.
ఎంబీ స్టడీ ఎంబీబీఎస్ వరల్డ్ వైడ్ అని చెప్పి క్యారియర్ గేట్వే అని చెప్పి బేగంపేట సప్తగిరి టవర్స్ లో పెంట్ హౌస్ లో ఆఫీస్ పెట్టుకోండి. ఇతను పెట్టుకొని ఇప్పుడు కొత్తగా ఒక ఇద్దరు దగ్గర మాకొచ్చిన సమాచారం ప్రకారం బేగంపేట పోలీస్ స్టేషన్ లో ఒక రెండు కేసులు నమోదైన ఇందులో ఒకటి క్రైమ్ నెంబర్ 306 దిలీప్ కుమార్ అని చెప్పి కంప్లైంట్ లాడ్జ్ చేసిండు. అతనితో పాటు ఇంకొక నలుగురు నరేందర్ రెడ్డి, సునీల్ కుమార్, ఆదిత్య వీళ్ళంతా కలిసి కూడా మొత్తం ఒక 15 లక్షల రూపీస్ ఇవ్వడం జరిగింది. నాకు पहाड़ी शरीफ पुलिस और एसओटी ने मुश्तरक तौर पर कार्रवाई करते हुए जलपल्ली में एक मुकाम से दो अफराद को हिरासत में लिया, जबकि उनके कब्जे से तकरीबन 5 किलो गांजा जब्त किया गया. पुलिस के मुताबिक गिरफ्तार शुदगान में पी रमेश कुमार और सतीश शामिल हैं, जबकि उनके कब्जे से तकरीबन 5,300 रुपये नकद रकम के अलावा 4 सेलफोन्स भी जब्त किए गए. पहाड़ी शरीफ पुलिस ने जब्त शुदा अशिया के हमरा मुलजमीन को अदालती तहवील में दे दिया. سبھاش نگر خطب اللہ پور سے تعلق رکھنے والے 26 سالہ طالب علم امریکہ میں ہوئے سڑک حادثے میں فوت ہو گئے. تفصیلات کے مطابق 26 سالہ ناگا تلسی رام برج فوڈ یونیورسٹی کا طالب علم بتایا گیا ہے جو سڑک حادثے میں فوت ہو گیا. طالب علم کے آئی ڈی کارڈ پر والدین کا موبائل نمبر دیکھنے کے بعد امریکہ سے فون کرتے ہوئے والدین کو اطلاع دی گئی, جس پر گھر والوں میں صف ماتم بچھ گیا. تلسی رام کی نعش کو حیدرآباد پہنچانے کے سلسلے میں انتظامات کیے جا رہے ہیں. سیلٹن پولیس اسٹیشن జరిగింది. అది కారు బ్రేక్ డౌన్ అయితే కారు వేరే వాళ్ళకి ఇచ్చేసాడు. అది తీసుకున్న తప్పటికి ఆయన రోడ్ క్రాస్ చేసి ఇటు వస్తుండగా వేరే కారు వచ్చేసి కొట్టేసింది. 2-3 కార్లు గుద్దుకుంటూ వెళ్ళిపోయి మా ఫోన్ కూడా కొట్టేసింది. స్పాట్ డెట్ అయిపోయాడు. అది మీకు ఎన్ని గంటలకు తెలిసింది? మాకు మార్నింగ్ 7:30 తెలిసింది. నిన్న ఈవినింగ్ జరిగిందంట. అది మీకు ఈవినింగ్ తెలుస్తా? ఇంకా ఏమైనా సమాచారం తెలుస్తుందా అక్కడ నుంచి? ఏం సమాచారం ఏమి తెలియలేదండి. ఇంకా ఏమి తెలియదు. చెప్తాము అంటున్నారు, ఎవరు ఏం చెప్పలేదు. మీరు ఎవరినన్నా కాంటాక్ట్ చేస్తారా? కాంటాక్ట్ చేసామండి. అక్కడ ఉన్న వాళ్ళు మా వాళ్ళు చెప్తున్నారు యాక్సిడెంట్ అయింది తీసేమో అక్కడ బాడీ ఉంది కానీ ఎవరు అన్నది ఇంకంతవరకు చెప్పట్లేదు. ఇక్కడ లోకల్ గా మంత్రులను ఎవరినన్నా కాంటాక్ట్ చేసాము? వివేక్ గారిని కలిసాము, ఇన్ఫార్మ్ చేశాము. ఆయన ఏం చేస్తారో కేటీఆర్కి పంపించారన్నారు. కేటీఆర్ ద్వారా సుమసాగర్ పంపిస్తాను అన్నారు. మరి ఏమైందో తెలియదు. మాకు ఇంతవరకు ఇన్ఫర్మేషన్ రాలేదు. అది మేము చాలా 10 లక్షలు ఖర్చు పెట్టి పంపించానండి. ఇప్పుడు నేను హార్ట్ పేషెంట్ని, నాకు కదా అప్పులు అయిపోయాను. నా భార్య చనిపోయింది, ఎప్పుడో పిల్లల్ని ఇద్దరిని పెంచుకొచ్చి ఈరోజు నా కూతురు అయిపోయింది. నేను ఆడ నాకు లేకపోయినా మొత్తం ఆడ మీదే ఆధారపడ్డాం. ناچرم میں واقع خانگی اسکول میں پیش آئے ایک حادثے میں سینٹ پیٹرز ماڈل اسکول کی 5ویں جماعت کی طالبہ شدید زخمی ہو گئی, جسے بغرد علاج دواخانہ منتقل کیا گیا. زخمی طالبہ حاسینی کے والدین نے اسکول انتظامیہ پر لاپرواہی کا الزام عائد کیا ہے. واضح رہے کہ خانگی اسکولز میں پیش آ رہے سنگین واقعات کا ڈی ای او حیدرآباد سخت نوٹ لے رہا ہے اور اس سلسلے کے تحت کاروائیاں بھی جاری ہیں. ابودیا نگر کالونی ونستلی پورم میں پیش آئی رہزنی کی واردات میں 50 سالہ خاتون کے گلے سے 2.5 تولے پر مشتمل منگل سوتر اڑا لیا گیا. متاثرہ خاتون نے اس سلسلے میں ونستلی پورم پولیس اسٹیشن پہنچ کر ایک شکایت درج کروائی ہے. پولیس نے سی سی ٹی وی فوٹیج حاصل کرتے ہوئے اس واردات کے سلسلے میں تحقیقات کا آغاز کیا. متاثرہ خاتون کے مطابق رہزن بائک پر آئے اور واردات انجام دینے کے بعد تیزی سے راہ فرار اختیار کی. ఎక్కడికి వెళ్ళొస్తున్నారు? గుడికి వెళ్దామని వెళ్తున్నాను. వనస్థలిపురం ప్రశాంత్ నగరు శివాలయం గుడికి వెళ్దామని చెప్పి వెళ్తున్నాను. వెనక నుంచి వచ్చి చైన్ లాగేసి
తీసుకెళ్ళాను. బైక్ మీద వచ్చారమ్మా? ఒక అతనేమో నాకు తీసుకెళ్ళాడు, వాడు వెంబడి అడుగుతున్నాను నేను. అంతకుముందు ఇంకొక అతను అక్కడ బైక్ తీసుకొని రెడీగా ఉన్నాడు, అప్పుడు చూశాను ఇద్దరు ఉన్నారని. తీసుకొని ఆ రోడ్ వెంబడికెళ్ళి వెళ్ళిపోయాను. ఇంకా ఎంత అరిచినా గోల చేసినా కూడా అందలేదు. रचाकुंडा कमिश्नरेट हदूद में तश्कील दी गई शी टीम्स की जानिब से बेहतरीन कारकर्दगी का सिलसिला जारी है. शी टीम की जानिब से जारी किए गए आदाद व शुमार के मुताबिक टीम ने पिछले 3 हफ्तों के दौरान तकरीबन 36 केसेस दर्ज रजिस्टर किए, जिनके मंजुमला 40 अफराद को हिरासत में लिया गया. मस्कुरा 40 अफराद में 7 नाबालिग बताए गए हैं, जिनकी काउंसलिंग माहिर नफ्सियात के जरिए करवाई जा रही है. एक केस में कोर्ट ने 20 साल नौजवान को 1 दिन की सजा भी सुनाई है. राजेंद्र नगर पुलिस ने गणेश नगर, काटेदन और दीगर इलाकों में सरखे की वारदातें अंजाम देने वाले 2 सारखीन को गिरफ्तार कर लिया और उनके कब्जे से तकरीबन 6 लाख रुपये मालियती अशिया बशमूल एक मोटर कार बरामद की. तफसीलात के मुताबिक 35 साल के पूर्णा रवि चंद्र कुमार और 25 साल टी सतीश कुमार को मुशतबा हालत में घूमते हुए हिरासत में लिया गया. अलावाजी राजेंद्र नगर पुलिस ने ऑटो का सरखा करने वाले एक मुलजिम 31 साल मोहम्मद गफ्फार को एक और केस में गिरफ्तार किया और इसके कब्जे से 1.5 लाख रुपये मालियती ऑटो बरामद किया गया. राजेंद्र नगर में भी हसन नगर वाला है. इन्हें एक मोहम्मद नसीर, ये भी हसन नगर वासी है. ये मोहम्मद नसीर का घर में एक किराए पर रहता था, रेंट पर रहता था. रायके उनका ऑटो ट्रैली लेकर गया है, उसको भी रिकवरी हो गया. उसका वर्थ भी कीमत है अराउंड 1,50,000 तक रहता है. ये दोनों केसों में अच्छा काम किया हमारा क्राइम टीम और इंस्पेक्टर नागया, उनका SI शेखर रेड्डी और टीम ऑफ ऑफिसर्स एंड देन SHO उमेंद्र रेड्डी फॉर एंकरेजिंग देम एंड वी आर गोइंग टू रिवार्ड करने का है. और इसमें अगर कुछ भी सीजेस है और प्रीवियस का भी इंक्वायरी करने का वो भी कोशिश. कुछ पहले के केसेस सर इन लोग के? इन लोगों के आज तक तो कुछ भी नहीं है पहले का केसेस, और हमारा फ्यूचर इंक्वायरी में कुछ है तो वो भी बाहर लाएंगे. पुलिस स्टेशन का क्राइम टीम हेडेड बाय इंस्पेक्टर नागैया और SHO उमेंद्र आज कल 2 ऑफेंडर्स को गिरफ्तार किया. उसमें एक ऑफेंडर जो 2 ऑफेंडर जो है पूर्ण रविचंद्र कुमार, ये जो है कैरताबाद रहने वाला है, और साई कुमार ये गणेश नगर काटेदार में महिला देव पिल रहा है. ये दोनों फ्रेंड्स है. ये साई कुमार रविचंद्र कुमार को थोड़े कार में डीलिंग करने का ये है शौक है, और लोगों के कार लेना बेचना या वो है. और इस सिलसिला में 23/11/2017 में इन्हें हमारे एरिया का हैदरगुड़ा का एरिया का एक स्विफ्ट डिज़ायर को फॉल्स की लगा के वो पार्किंग गाड़ी को लेके गया. वो आज उनको इंटरोगेशन करने के बाद पता हुआ कि उसको रिकवरी हो गया. ये इससे पहले प्रीवियस ऑफेंसेस या कुछ है क्या बोल के वो भी देख रहा है. अब तक तो बाहर नहीं आया, फिर भी उसमें इंक्वायरी जारी रहेंगे और इनका वर्थ ऑफ रिकवरी होगा 6. वक्फे के बाद दोबारा आपका खैर मकदम है. सीनियर कांग्रेस कायद वी हनुमंतराव ने वजीर आला के चंद्रशेखर राव पर तनकीद करते हुए इल्ज़ाम आयद किया कि इंजीनियरिंग कॉलेजेस में ज़ेर तालीम तलबा को स्कॉलरशिप की अदायगी ना करने और खानगी कॉलेजेस में मनमानी फीस की वसूली पर कोई कार्रवाई ना करने के बायस तलबा एहतजाज पर उतर आए हैं, लेकिन हुकूमत इस सिलसिले में कोई इकदाम करने से खासिर है. یونیورسٹی کالج فار وومین واقع کوٹھی میں اردو ڈپارٹمنٹ کی جانب سے جامع عثمانیہ صدی تقاریب کے ضمن میں ایک بین الاقوامی سیمینار کا اہتمام کیا گیا. ممتاز ماہرین تعلیم نے اس سیمینار سے خطاب کیا اور مختلف موضوعات کے تحت مقالے بھی پیش کیے گئے. صدر شعبہ اردو کوٹھی ویمنس کالج نذیر احمد اور ڈاکٹر معید جاوید صدر شعبہ اردو عثمانیہ یونیورسٹی نے مہمان و شکا کا خیر مقدم کیا. پروفیسر مظفر شہمیری وائس چانسلر عبدالحق یونیورسٹی نے سیمینار میں کلیدی خطبہ دیا.
تلنگانہ وقف بورڈ چیئرمین محمد سلیم نے وقار آباد میں واقع تقریباً 400 سالہ قدیم قطب شاہی مسجد کو آباد کروایا جو پچھلے 70 سال سے بند تھی۔ قطب شاہی نادر گل مسجد جو حیدرآباد سے تقریباً 30 کلومیٹر پر واقع ہے، قطب شاہی دور کا ایک نادر نمونہ ہے جو آزادی کے بعد سے بند پڑی تھی۔ مختلف نمائندگیوں کے بعد چیئرمین تلنگانہ وقف بورڈ محمد سلیم نے اس مسجد کو وقف بورڈ کے تحت لیتے ہوئے اسے آباد کیا اور پہلی نماز کی امامت بھی کی۔ اس مسجد میں تقریباً 25 مصلیوں کے نماز پڑھنے کی گنجائش ہے، جبکہ امام اور موزم کی تنخواہ ریاستی وقف بورڈ نے اپنے ذمے لے لی ہے۔ 400 سال پرانی قدیم مسجد ہے، 70 سال سے جو ہے بند تھی مسجد یہ، تو انشاءاللہ جو ہے یہاں پر ہمارے ابو عمل صاحب اکرم صاحب جو ہے یہاں پر وقف بورڈ سے پرمیشن لے کے یہاں پر اس کو کمپلیٹ کرایا اس کو، تو آج جو ہے نا یہاں پر نماز پڑھی گئی، یہاں پر ظہر کی پہلی نماز ہوئی یہاں پر۔ انشاءاللہ تعالی اس کو آباد ہمیشہ کے لیے آباد رہیں گی مسجد، اور مسجد کے امام موزن کو جو بھی رکھیں گے تو وقف بورڈ سے جو ہے اس کو پرمنٹ جو بھی ہدیہ ہے وہ وقف بورڈ سے ان کو ملیں گا انشاءاللہ تعالی، اور 5 ٹائم کی نماز پڑھنے کی کوشش کریں گے یہاں پر سب لوگ۔ اس کو اچھے طریقے سے وضو خانے ہیں اور سب کے باتھ رومس وغیرہ جو بھی اگر کمی ہے تو اس کو بھی بنانے لگائیں گے یہاں پر۔ آخر میں سرخیاں ایک بار پھر، طلبہ اور اولیاء طلبہ کے ساتھ داخلوں کے معاملات میں دھوکہ دہی کرنے والا دھوکے باز نارتھ زون ٹاسک فورس کے ہاتھوں گرفتار، 21 کیسز میں ملوث ہونے کا اعتراف۔ راجندر نگر پولیس نے 2 سارقین کو کیا گرفتار، 6 لاکھ روپے مالیاتی اشیاء برآمد۔ پہاڑی شریف پولیس اور ایس او ٹی نے کی مشترکہ کارروائی، 5 کلو گانجہ ضبط، 2 افراد گرفتار۔ وزیر اعلیٰ کے سی آر نے ضلع کریم نگر کا کیا دورہ، مختلف آبپاشی پروجیکٹس کا معائنہ، ترقیاتی کاموں کا لیا جائزہ۔ فہرست رائے دہندگان میں تفصیلی تبادلے خیال، چیف الیکٹورل آفیسر نے سیاسی جماعتوں کے نمائندوں کے ساتھ منعقد کیا اجلاس، فہرست سے ناموں کے اخراج پر نمائندوں نے جتایا اعتراض۔ ناظرین غور نیوز کی فیڈ بیک کے لیے اسکرین پر دیے گئے نمبر پر آپ کال کر سکتے ہیں یا ای میل کے ذریعے ہمیں پیام بھی بھیج سکتے ہیں۔ اسی کے ساتھ غور نیوز یہیں اختتام پذیر ہوتی ہیں، غور نیوز کی ساری ٹیم کو دیجیے اجازت، اللہ حافظ۔